خصوص بو کی، بو فیلمی جشنواره‌دن حذف ائله‌دیلر. اعتراض ائله‌دیک بیز ستاد جشنواره‌یه، معاونت سینمایی‌یه. واقعیتی بودور کی، او زادی کی، بیزه اعلام ائله‌دیلر و رسانه‌ده ده بو اعلام اولدو، بحث داورلر ایدی. و البته بیز از طریق وزیر ده بو موضوعنو پیگیریک کی، ده هنوز، مثلا، در حال پیگیری‌دیر موضوع. داورلر دئییردیلر کی، بو فیلمین مبناسی و پایه‌سی و داستانی بر اساس دیالوقلاردیر و صحبتلردیر. و چون فیلم تورکودور و داورلر ائله‌ینمه‌ییبلر جریانی، داستانی فیلمده پیگیرلیک ائله‌یه‌سینلر، اونا گؤره بو قویوبلار کنارا. بیزه بونو دئییلدی. و اگرچه من آقای یوسفی‌نژادلا دانیشمادیم اؤزوم، او دا بیزله، بیزه دئمه‌دیلر کی، بیزدن بیر درخواست ائله‌مه‌دیلر. ولی بیز اؤزوموز رأساً بو موضوعنو پیگیریک و امیدوارام کی، حالا اگر واقعیتده ائله‌مک اولا بیر، آقای وزیرین دستورو ایله بیر ایشی گؤرمک اولا، بو اتفاق اصلاح اولسون. البته، بیلیرسینیز ده، بالاخره جشنواره‌لرده معیار داوری‌دیر ده. بالاخره داورلر و داورلرین تصمیمی ایله جشنواره‌لر پیگیری اولور. ولی بیز بونو از طریق اداره کل پیگیر اولدوق معاونت سینمایی‌دن و دبیرخانه‌ی جشنواره‌ی فجردن.